واجہ دگہ یک سوالے ہستیں، آ سوال چوش انت کہ ما اگر وتی معاشرہ ءَ بگنداں، سوسائٹی ءَ بگنداں، یکے ایشیں مردمے وفات بیت، پرس ایں، یکے مردمے وفات بیت، یکے و خسارہ اے بوتا کہ یک مردمے وفات بوتا، جہانی زندگی دنیا توکا شتا۔ دومی مئے معاشرہ توکا نظام بنتا کہ دورے ہمسایگ کایاں یا کہ دورے مردم کایاں، آوانی جو سے پرسا سے سے روچ، چار چار روچ ننداں۔ یکے آ و جانے جو سے خسارہ بوتا، دومی ایشی 3-4 لکھ خرچ کا ہمیں مہمان روگ آئے گشانی آ۔ یعنی پرس حقیقت اور پرس جو ہستیں اسلام توکا قانون چے ایں بارے آ؟ افسوس کہ ما مسلماناں لہتے چیز و رسم جوڑ کتگاں، آہانی طریقہ ثبوت چی نبی کریم صلی اللہ علیہ وسلم آنے کہ مرچی باندا ما گندگا ایں۔ جی ہاں۔ اے لہتے رسم آں جوڑ کنگ بوتگاں، پدا عبادت شکل دیگ بوتگاں، ہمشی گوشن بدعت۔ بدعت ہما ہیں کہ آ نوکیں چیزے تو جوڑ کتا و آئی ضروری سمجھے۔ جی ہاں۔ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آن نہ کتا، صحابہ کرام آن نہ کتا، قرآن آئی حکم نہ داتا۔ البتہ یکے عزیز کہ مری آ تعزیت آئی گوشاں، یعنی تو آئی روے دل بڈی دیے۔ 3 روچا تک مثلاً تو آئی نگرانی کنے گوں، علاقے مردم آئی کرا کایاں ننداں، آئی جند ءِ لوگ مردم پریشاناں، باید علاقہ مردم آئی ورگ انتظام بکناں۔ جی۔ اگر مہمانی وغیرہ اتکا ہما علاقے مردم آئی ورگ انتظام بکناں، ہمسایگ مرچی آئی کرا باندا، آئی کرا باندا، آئی کرا، یعنی آ لوگ مردمانا ہچ قسم تکلیفے ورگ وغیرہ مرسیتیں کہ آ وت یک مصیبت پریشانی توکا مبتلا آیاں۔ جی۔ نو مئے یکے ایک خاص ما نشتگاں بہ تعزیت واسطہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، چا ہر کتی لوگا نشتہ، بلے خاص یک جاگے مخصوص کنگ، ما ادا تعزیت واسطہ نشتگاں، مہلوک بیا من ہمدا بچاراں، اے ہم چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ ایں، اے رندیں چیزے جوڑ کنگ بوتگاں، ہم ضروری سمجھگ بوتگاں۔ اے بدعات آں، اللہ تعالی مردم بچارینات۔ جی۔ دومی ایشیں کہ تعزیت چی ایں؟ تعزیت تو کائے ہما مردم کہ چاہے متاثر ایں، آئی دل بڈی دیے۔ جی۔ کہ اللہ تعالی سمجھنا تئی عزیز برتا، ما درستانی راہ ہمشیں۔ جی۔ اللہ تعالی آئی جنتا بکن، اللہ تعالی آئی گناہاں معاف بکن، اللہ تعالی شمارا صبر توفیقا بدیات، اللہ تعالی شمارا آئی واسطہ دعا کنگے صدقہ خیرات توفیقا بدیات۔ جی۔ اللہ شمارا اے صبر صدمہ برداشت کنگے توفیقا بدیات۔ ہمیں الفاظاں تو آئی تعزیت کنے، پریشان مبے، سمجھنا۔ اے کہ انچو وجہ کائیں وجہ مرچاں دست چست کنوکا ہاں نہیں، آشان ہاں بس دستاں چست کن، فاتحہ جی۔ پدا چو بکن۔ او، ہاں۔ اپو 5 منٹ دگہ مردم یا دست چست کتاں وانوکائی نہیں۔ جی ہاں۔ صرف دست چو کتاں پدا دستاں چو برش کن، پدا دگہ 5 منٹ یک یا پدا دستاں چست کن۔ اے نہ دعایاں، نہ سمجھنا چہ پیغمبر ثابتاں، اے خام ہا فضولیں رسماں جوڑ کنگ بوتگاں، مہلوکا عبادت درجہ سمجھتگاں۔ جی۔ سمجھنا اے رہتے الفاتحہ، فاتحہ بوانے، فاتحہ میت، اے ہم چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں، کہ واجہ فرمائے الحمد بوانے میت ببخشے، قرآن بوانے میت ببخشے، ہچ ثبوت چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نہیں۔ اے درو رندی جوڑ کتگیں۔ البتہ 3 روچ تک تو یکیا دل بڈی، علاقے مردم کہ آئی دل بڈی داں، پدا اے نہیں کہ نانا بنندی ہم دک منا نو نان گوشت بواریں اور ما نو پدا رواں۔ جی۔ دور دراجیں مردمانی آیگ ضرورت نہیں۔ ضرورت نہیں۔ سمجھنا؟ اور اے میت مردم ہم گلہ مکنک فلانی پرچہ نیت۔ سمجھنا؟ این آ ٹیم رندا بلے برے کہتے ہیں۔ ترا تعزیت کن، مہمانی شکل ءَ کہتے ہیں، بلے اشیا اے ٹیم با ضرور ما سمجھے کہ بدعت بیتے ہیں، اے ٹیم با بایدیں میت ہیں۔ یکے آئی گمان تو گشت تازہ کنے، پدا بلائیں بوجھے وائی سرا بنے۔ جی۔ پدا ہما مردم کہ آئی ورگ انتظام کنے، آہن سرا بوجھے تو بلائیں بنے گو۔ جی۔ انچیں بچار مردم ہستیں کہ آہن پس کشگ انتظام نہیں یا سمجھنا دگہ زر وغیرہ نیستیں، وامی بکنن ترا نان وارینن تو بلائیں بوجھ آئی، آ میت بوجھ سرا ہیں، تو دگہ بلائیں بوجھ آئی سرا ایر کتو دا۔ البتہ ٹیلیفون ذریعہ یہ تعزیت بکن۔ سمجھے نا؟ خط ذریعہ یا تعزیت بکن کہ من ضرور نہ سمجھاں کہ من تئی کرا بیایاں، بلے تئی گم توکا من برابر شریدار انگو۔ جی۔ اللہ تئی مغفرت، میت مغفرتا بکن، تو آئی گناہاں معاف بکن۔ سمجھے نا؟ اے مرچی باندا سہولت ہستیں، ضرور نہیں تو ادا بیائے، ادرو رسم بنائیں تگنگو۔ رسم، جی۔ ہمیں وڑا سے فاتحہ پدا گوشنتے، سمجھے نا؟ سیمی روچا نے آخرا گوشت و کباب و برنج وغیرہ کنن درو، اے درو ملان جوڑ کتگے نا۔ اچھا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ چہ بالکل چیں ثبوت نے، نہ چہ صحابہ کرام ءَ چیں ثبوت ہے۔ سمجھے نا؟ صدقہ و خیرات بکن تو وتی میت واسطہ غریباں نان، بلے اے سیمی روچا خاص مکن۔ ہر ٹیم با تو غریب مسکیناں لوٹے نان بوارینے کہ اللہ اے ثواب منی فلاں مردگا بدے، اللہ اشداں۔ جی۔ ضرور نہیں سے روچا، پدا چل پاتی آئے ہا، جی، چلا بھی بنائیں، سمجھے نا؟ پدا ہر سال ہما عرس بنائیں۔ جی۔ اے تمام، اے تمام بدعتاں، درست خرافاتاں، شان ہچ قسم ثبوت چی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے۔ سے روچا چہ گیشتر تعزیت سوگ بنائینگ ہم بہ وتی میت واسطہ جائز نہ ہیں، جی۔ سمجھے نا؟ لہتے گوشی واجہ من نوں پوریں سالا سور نہ کناں، یا اے ماہا نوں ما وتی سوراں وتی چیاں ملتوی کہ نہ، سے روچا تک گیشتر پدا وتی زندگی معمول توکا وترا بیا برسیں، وتی ہما کاراں بکن۔ اللہ برتا، انسان پدرد ایں، تکلیف ایں، وتی عزیز روگا، سمجھے نا، آیا یاد کایاں، بلے اللہ مرضی ایں۔ جی ہاں۔ تو ہم روگا ایں، تو پش کپتگا، آ ساری اشتا تو آئی رندا گون ئے گون۔ گون ئے۔ نو تو زندگی آئی واسطہ دعائے مغفرت بکن، آئی واسطہ نیکیں کار بکن، صدقہ و خیرات بکن، آئی واسطہ غریباں عام نان بواریں ثواباں، مسجداں تعاون بکن، مدرسیاں تعاون بکن گون۔ بلے ایک نو ہما روچا سیمی فاتحہ خاص کنے، پدا 40 فاتحہ خاص کنے، آیا اللہ نبی صلی اللہ علیہ وسلم کتا، صحابہ کراماں کتا، آ چہ ما شرتریں مسلمان بوتگاں۔ جی۔ آہاں کہ نہ کتا، گڑا ما چہ وتا چیا اے چیزا جوڑ کنیں، ثوابے سمجھنے؟ گڑا زن حرابیں کارے، اڑے شریں کارے بوتیں، صحابہ یاں کو نا، جی۔ کہ آہاں چہ ما گیشتر حریص بوتگاں۔ چودک ثابت نہیں، گڑا میں شریں کارا چہ وتا بلی شریں کارے، حرابیں کارے نہیں۔ بلے اے چہ پیغمبرک ثابت نہیں، قرآن وانگ میت واسطہ، میت واسطہ دعائے مغفرت بکن۔ جی۔ میت واسطہ صدقہ جاریہ بکن۔ میت واسطہ سمجھتے نا، کل کیا صدقہ ایں یا کہ دعائے مغفرت ایں یا کہ علم ایں تو سمجھے نا قرآن مجید شائع کنے، دینی کتاب شائع کنے، کیسٹ شائع کنے، مہلوک آ دیا، اے اللہ اے ثواب منی میتا بدے، ما علم ینتفع به، اے چیزاں بکن۔ ایک نو من قرآن وانا بھائی میت واسطہ لہتے گڈگ ایر کن۔ جی ہو۔ سمجھے نا، گڈگاں حساب کناں، لہتے ملاں لوٹانی طالباں قرآن ہوں نہ واناں، بس تاک لیٹیناں کن۔ سمجھے نا، ہر یک جزے جزے گوں تاک لیٹیں، پدا ملایانا وتی برنج و گوشت وغیرہ آورتگاں، وراں سیر کناں، جننگ آرتگی رواں۔ اے درو فضولیات آں، رسم آں بنائینتگاں، اشانا بجائے گناہ ثواب ہچ نہیں، گناہ است۔ پرچہ نیست دین توکا تو آورتا جوڑ کتا، نوکیں چیزے۔ ہچ ملائی ثابت نہ کن، پیغمبر صلی اللہ علیہ وسلم آئی چیز کتگاں۔ واجہ لوگی جنین چک سمجھے نا، واجہ دورا سہ جنین چک وفات بو واجہ۔ بچک واجہ منڈیا وفات بوتنگو۔ جی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک سمجھے نا فاتحہ اے، دے قرآن خوانی اے، صحابہ ہم بیائے قرآن بوانے، بی بی رقیہ واسطہ بیائے قرآن بوانے، مرچی مولوی گوشن کہ ما واجہ درود جان چہ قرآن وانے محمد صلی اللہ علیہ وسلم بخشیں۔ قرآن وانے ما حضرت عمر بخشیں۔ حضرت عمری جند نیکی انچو بازاں، آئی تئی قرآن وانگ بخش ضرورت نہیں، تو قرآن وت بوان، وت سر عمل بکن۔ آ تئی قرآن بخشگ ضرورت نہیں۔ ہاں، درود نبی کریم صلی اللہ علیہ وسلم سر بوان کہ اللہ تعالی حکم داتا، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سمجھے نا؟ آئے سرا درود بوان۔ باقی اے فرس فاتحہ وغیرہ و دیگ چڑھائی وغیرہ، اے درو بدعاتاں، خرافاتاں، اے جائز نہ۔ جی۔